جی۔ او جڑا امیر آدمی آ، اس جے کاچھا وی لایا ہویا ہے تے کیا بات ہے، صاحب کتنا ریلیکس ہوا ہوا، صاحب کتنا جناب آرام وچ ہے۔ اور دوئے بندے اگر کوئی چیز ایہا جی لائی ہوئے تے تکو اس نے کول تے ہن سلوار وی نہیں رہی، تمبی وی کوئی نہیں سری لانی جی۔ السلام علیکم جی، راجہ بشارت تساں نی خدمت وچ حاضر ہے جی نویں پٹھواری ویڈیو نال۔ تے سناؤ کیا حال چال آ؟ سب خیر مہری، سب ٹھیک ٹھاک آ، بہت خوش ہو؟ ایک روز نا میں کھلتا سڑکے اپر تے کول ایک فروٹ آلی ریڑھی سی۔ ادھروں ایک بندہ آیا، چارہ غریب جیا سا تے گرائیں جیا تے او آیا ریڑھی آلے کولوں تے اچھی تے پچھا لگا، اے سیب کس طرح لائے وے؟ اس آخیا جی 125 روپے کلو۔ تو اس ہتھ لائی تے ایاں سیب تکنا لگا تے اس ریڑھی آلے کول نا ایک ڈنڈا جیسا جس اگر کپڑا جیا لگا سا تو مکھیاں شکھیاں تے ایاں ڈارنا رہنا سا۔ تو اس ماریا اس نے ہتھا پر، "پچھے کر ہتھ، پچھے کر ہتھ، سیب خراب کرنا ہے۔" اس چارے آخیا، "یارا ماڑے ہتھاں نال کیا خراب ہوئی گیا سن؟" اے کوئی سستے ہوسن، "نہیں، 125 آخری آ۔ میں چنی تے باساں۔" آنا، "نہیں، نہیں، میں جس طرح ہوسی اس طرح بائی تے دیساں، جے گھننا ہے تے گھن، نہیں تے راہ پوڑ اپنا۔" اچرا ایک گڈی آلا اچھی کھلتا، اس ہارن بجایا، چنگی سوہنی گڈی۔ ریڑھی آلا نٹھا آ گیا اس نے کول۔ آنا، "یہ سیب کیسے لگائے ہیں؟" "صاحب، باقیاں کی تاں 125 دینے آں، تاں تساں کی 100 چائی دیساں۔" "نہیں، نہیں، 100 زیادہ ہے، 90 لگاؤ۔" اس آخیا، "اچھا جی، 90 چائی دینا جی۔ اچھا، 2 کلو دے دو۔" او گیا جناب، گچھی تے بڑے سوہنے سوہنے تے بہترین جناب، سارے بائے اس لفافے اچ تے گچھی تے گڈی آلے کی دتا۔ 2 کلو نے 90 نے حساب اپر 180 روپیے بننے سے۔ او گڈی آلے ادھروں پیسے کڈے، ادھروں کڈے، ادھروں تکے، کوئی نہیں، تھوڑے جے پیسے نکلے، گنے۔ آنا، "یار، یہ تو 170 ہیں، 190 تو نہیں بنے، میرے پاس تو اتنے ہی ہیں۔ آپ کو پتہ ہے، آج کل کیش ہم کیری نہیں کرتے، ATM سے کرتے ہیں، کریڈٹ کارڈ سے پیمنٹ کرتے ہیں۔" اس آخیا، "صاحب، کوئی بات نہیں، کوئی بات نہیں، یہ چائی دیو۔" اس نے کول جناب 175 چائی کے دس۔ ہن تکیا گیا چاہے تو وچارے غریب آدمی کی 125 دینا پیا سا۔ وہ 125 نا 2 کلو 250 روپیہ بننا۔ تو اس نے کولوں 175 چائی کے دس۔ تو او ریڑھی جڑا بچارا غریب آدمی سا، او اگے تپیا سا کہ میں اس نے کولوں سیب مانگنا تے ایک تے ریٹ وی نہیں گھٹ کرنا، ہتھ وی نہیں لان دینا، آخنا بائی تے وی اپنی مرضی نے دیساں، 125 روپے وی لاساں۔ تو او جس ویلے ریڑھی آلا اس کی سیب دئی تے آیا تے آخنا، "اے پنویا لگنا ہی۔" او ریڑھی آلے آخیا، "وہ کیا مطلب ہے، کیا بکواس کرنا ہے؟" "ہے پنویا ہی لگنا ہی تے تاں ہی اس کی اس طرح دتے نہیں نا۔" او جناب، ریڑھی آلے ڈنڈا جا چایا، اس نے پچھا لگا۔ او پہلے تے او جڑا غریب آدمی سا، او نسی گیا اگے۔ او جس ویلے مڑی تے اچھا لگا تے پھر اس کی یاد آئی کہ میں ایویں کیاں نسیا، تے پھر مڑی تے نٹھا۔ پھر مڑی تے نٹھا تو ریڑھی آلے کی چائی تے بن سٹی تے اس کی مارن لگی پیا، تے میں وی نٹھا گیا، دوسرے بندے وی گئے گچھی اس کی چھڑایا۔ ہن گل کرنے نا مقصد اے آ کہ تساں آئے روز تکیا ہوسی کہ ہر بندہ، مطلب، او جڑا ریڑھی آلا سا، او وی غریب سا، او ایک بندے نال ہور سلسلہ کرنا، دوئے بندے نال ہور سلسلہ کرنا۔ او غریب آدمی جڑا، اس نال نہ غریب آ، نہ کوئی آ۔ ریڑھی آلا اس وچ خوش ہویا جی، ایک بندہ آیا جی بہت بڑا گڈی وچ، ماڑے کولوں فروٹ گھدا اس جناب، او اس احساس کمتری وچ آ۔ اور او چارا غریب بندہ جڑا جتھا گچھا اس کی جناب اگوں لوگ گلاں کرنے اور باتاں کرنے۔ تے اس طرح ہونا نہیں چاہیے۔ او نا کسے شادی بیاہ وچ چلا گچھا نا بندہ، تو او جڑا غریب آدمی ہونا، او اپنے دم سوہنے وی کپڑے لائی تے گچھا ہے، سارا کچھ وی کری تے گچھا ہے، تو اس اپر ٹھٹھے بنسن۔ اے تکے نا، اے کرتا کیڑے رنگا نا لایا، اسے پتلون کیڑے رنگا نی لائی آیا، اے تکے نا، اے کھلیاں پیچیاں آلا فیشن آ، اے تنگ پاچیاں آلی لائی آیا۔ ہزار اس نے وچ نقص کڈسن، ہزار چیزاں کڈسن۔ تو جڑا امیر آدمی آیا، اس جے کچھ وی لایا ہوا ہے، کوئی سمجھنے کہ یہ فیشن ہوئی گیا خبر ہے۔ یہی جناب ساری چیز ہی۔ او جڑا امیر آدمی آ، اس جے کاچھا وی لایا ہوا ہے تے کیا بات ہے، صاحب کتنا ریلیکس ہوا ہوا، صاحب کتنا جناب آرام وچ ہے۔ اور دوئے بندے اگر کوئی چیز ایہا جی لائی ہوئے تے تکو اس نے کول تے ہن سلوار وی نہیں رہی، تمبی وی کوئی نہیں سری لانی جی۔ تے اس طرح مطلب اساں اس بندے چارے نی جڑے او کرنے آں۔ ہن شادیاں بیاہ پر نہ او کھانا کھانا ہونا، تے جیڑا بندہ غریب او وچارا تکی سنی تے بانا جے لوک مذاق اڈارسن کہ ساڈا پلیٹا چ بائی کیدا تے اس طرح بائی کیدا۔ تو امان اللہ آخنا کہ او جیڑا امیر آدمی ہونا نا، او اچھنا تے اچھی تے او پلیٹ چانا، اس نے وچ کوئی گلاب جامن، کوئی چیز اس طرح نی رکھنا، اس کی کھانا، نال جیڑے لوک امیر آدمی، افسر آدمی نے ارد گرد بہت سارے ہور بھی ہونے۔ تو پھر آخنا، جب میری کوئٹہ پوسٹنگ ہوئی تو وہاں پہ بڑی ٹھنڈ تھی۔ یار، یہ تو بہت مزے کا ہے، یہ تو اور لینا پڑے گا بھائی۔ ہو ہو، وہ اک ہور بائی کننا۔ تو پھر جب سردی بہت تھی تو میں جا رہا تھا، اوہو، یار، یہ تو واقعی بہت مزے کا بھائی، کس نے بنایا ہے؟ میں ایک اور لے لیتا ہوں۔ وہ ایک اور کنی تے کھانا شروع کری دینا۔ تو اس کے بعد پھر میری پوسٹنگ ہو گئی راولپنڈی میں، اور وہاں پہ میں تھا، یار، یہ تو میری کمزوری بن گیا ہے۔ وہ پھر ایک اور بائی کنسی، جس ویلے وہ بائی کنسی، وہ لوگ آخسن جی، یہ بہت مزے کا، آپ کو بہت اچھا لگا۔ ہاں یار، یہ میری کمزوری بن گیا ہے، ایسا کرو کہ وہ میری گاڑی میں رکھوا دو۔ مطلب، وہ ایڈی بڑی چول مارنا کہ جیڑی چیز اس کی چنگی لگا، وہ گڈی چ بھی رکھائی کننا۔ اور غریب آدمی اگر دو بوٹیاں زیادہ بائی کنے تو لوگ اس کی تکی تے ہسن لگی پینے یا دو بوتلاں پی کنے تے۔ تو امیر آدمی جیڑی بڑی سو بڑی چول مارے، جیڑی بڑی سو بڑی او جناب ایویں چول جی گل بائی سٹے، چول جیا لطیفہ سنائی سٹے، لوگ اس نے اپر جناب اس طرح ہسے تے دوسرے۔ غریب آدمی کوئی جناب ارسطو نے مقابلے نی عقل نی گل بایا تے تاں وی آخنے کہ تک یار کیا پیا چولاں مارنا۔ تے گل ایہہ ہے ناظرین کہ میں اپنی زندگی وچ تکیا کہ جڑا غریب آدمی ہونا، اوہ امیر ہونا۔ او دلا نا وی امیر ہونا اور اس نے ہر چیز ہے نا۔ جوں جوں اس امیر ہونے گچھنے آں، اساں نا دل تنگ ہونا گچھنا، اس کنجوس ہونے گچھنے آں اور سارا سلسلہ ہونے گچھنا۔ تساں وی تکیا ہوسی تے میں وی تکیا کہ غریب آدمی نے گھر کوئی مہمان آ گچھا تے او وچارا دوڑی تے گچھنا گمانڈیا کسے کولوں ادھار کننا۔ اور ادھار کنی تے او جناب اس نے واسطے کوئی اچھا جیا کھانا، کوئی اچھی جی چیز جیڑی ہے اس کی پکائی تے کھلاسی، اور جناب اس کی خوبصورت بستر دیسی، اور آپو جناب کدے پرانے پلیاں چ کسے ہور جائی چلا گیسی، اس کی بہنے نی جگہ دیسی اور سارا کچھ دیسی۔ تے جو ہی بندہ امیر ہوئی گچھنا تے اس ویلے تے جناب اس نے کول وقت ہی نہیں ہونا، نہ اپنی پرائیویسی چ کسے کی مخل ہون دینا، تے نہ اپنے کمرے وچ جناب کسے کی بڑن دینا، تے نہ کسے کی سین دینا۔ تے بہت ساریاں چیزاں ایسیاں سن، تساں روزمرہ تکنے ہوسو کہ جڑا دل ہونا، او غریب بندے نا ہی ہونا، اور امیر بندہ جڑا ہونا۔ گل آخنے نا مقصد اے، مختصر گل اے ہے کہ اساں ہر بندے کی ایک انسانیت نے ناطے نال پچھانیے، اس نی جیب نی حیثیت نال نہ پچھانیے۔ ناظرین، سارے انسان برابر ہے، کوئی اس نے وچ چھوٹا بڑا کوئی نہیں۔ ہر بندے نا ادب، ہر بندے نی عزت اساں پر لازم ہی ہے، اور اس کی ہر بندے کی ایک برابری طریقے نال کیتا گچھے، اور کوشش کرو کہ اس معاشرے وچ اساں ایہہ جیاں چیزاں جڑیاں ہیاں او آنی۔ ملنے رہساں جی، بہت شکریہ، اللہ حافظ۔